أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا صلى الله عليه وسلم من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله اللہ رب العزت دا کرہا احسان ہے کہ صرف اج مال اپنی رضا اللہ دی خاطر اپنے گھر وچ جمع ہون دی توفیق عطا فرمائی اس ایک گل کرے سو کہ باقی مت چھوٹی جیسی تو سب میرے تو فارغ تھے پہلے زیادہ وقت کٹن دی اجازت ہی نہیں تیری انسان ہی کے نقطے دے اوتے ڈٹ وجے اس نقطے کو نہ چھوڑے باقی جہان دی ہر چیز چھوڑی بوس چھوڑ دے وے اے وعدہ ہے اس انسان نال کو انسان کی دی نظام نہ ہو سکے اگر تہاڈا خیال ہوے تو میں دساں وہ لوگ دا اے خیال جی ہاں کھڑا کرو جے دا خیال کوئی نہیں انشاءاللہ ڈیٹ بڑے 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 ساری دنیا کو چھوڑ دے وے اپنا ماں چھوڑنی پوے چھوڑ دے وے باپ چھوڑنا پوے چھوڑ دے وے خاندان چھوڑنا پوے چھوڑ دے وے اپنے رشتے دار چھوڑنے کو انہیں چھوڑ دے وے حاجی غازی سارے چھوڑنے کو انہیں چھوڑ دے وے لیکن ایک نقطہ آئی ہو گیا ہے کو چھوڑے نہیں واللہ باللہ اگر اس نقطے دے ہوتے قائم رائے بجے چلدا سمیت سے وضع ہو سی تے اللہ لی طرح کلو دے ہوتے شاہ شاہ اصل راہتا نہیں شاباس ہو میرا بندہ شاباس شاباس اور اللہ اس بندے دے نوری فرشتہ دے ہاں بھی تعریف کرے سی کہ فرشتیوں میں کو جدا میں دے پیو کو پیدا کرن لگا تا تو سرد اللہ سب کو تھوڑے ہی عبادت کرنا واسطے تو ہوڑی کو پیدا کر کے کیا کرنا ہی لیکن میں تو کو آدھا ہمیں جو چیز میں جان دا ہوں سب جان دے کیونکہ سارے علم دے غیب دے خاصے علم میرے کو رو تو سب صرف وہ چیز جانی ہے جیری ماں کا حضر سواب ہے جو علم توڑے کو لے تو سب اپنے علم دے مقابل گل کر رہی ہے لیکن جیرا علم میرا ہے انہی کوئی انتہا کوئی نہیں ان کو کوئی گھیرہ نہ کوئی نہیں اس کا روح ہے اس پشریدہ پوتر ہے پیا چلتا زمین تے وقتے دینے میں اللہ بیا تھا شابس میرا بندہ شابس جن سے تیرا پیر ہوئے کئی سے ہی پیر ہوئے اللہ کی نہیں تنتی حاضر کے تے نساو نکتا اور نکتا ہے اللہ دی رحمت و نا امید رہا اللہ دی رحمت و نا امید رہا یہ کوئی مشکل ہے کوئی مشکل نہیں صرف مشکل اس میں نہ آدھے ہوتے ہویا کھڑے ایک سالے اندر وہ مادہ کو نہیں ریا
جس ماں دے دوتے لسان پیدا ہویا، انسان جس بینار دوتے پیدا ہویا، جس بینار دوتے رکھی گئی جی بنیاد، کوئی رحمت نہیں دیتا، ورنہ اللہ شروع کو نہ کہ ما خلق تو جن والے انسان اللہ یعبدو، میں تو انسان کو پیدا بھی اس طرح کی دیتا کہ کرے صرف میری عبادت، اور کسی نے کہ وجہ بھی نہ وجہ دنیا دے لحاظ نال اتنا سونا ہے انسان، سمجھدار تے سمجھدار اتنا سیاڑا ہے، تو اگر ایک کو موت لیتی کھڑا ہوئے تو دوسرے کے دروازے تے رہتا ہے، تو کو پتہ ہے تو میں کہتا ہوں جیتے کون کے بوجھ وانی کے کھڑے آیا تھا تو ساتھ تو پہلے جی ہاں تا نام تا جواب بعد اچھا سے لیتا پہلے میرے سرے جاؤں کہ کالے کو لیتا ہے ساڑے خلاف فلانا ہے تیاری تو میں کرے باتے آج تو میرے کو لما کہا ہے، لیکن اللہ نے اتنی ذات مہربان ہے بھائی، ساری زندگی تیری 50 سال دی، 60 سال دی، 100 سال دی، 150 سال گزار دی گئی تے ہن تک اللہ دے دروازے تے نہیں آیا، کھاندا اوندا رہے تے کیت غیرت دے گاندا رہ گئے، کھاتا پیتا اوندا رہ گئے تے وانی کے غیرت دے کے متھے ٹکیندا رہ گئے، ساریاں کھادیاں پیتیاں اوندا ہی نہیں تے نا غیرت دے دیندا رہ گئے، اللہ دی قسم اے آج وی اللہ دے دروازے تے لگا اللہ فرماندے میں بیٹھا وی نہیں دے سکیا انسان تو ہی ہے کیتا تو اساں وقت بھی حکمت کو بدلا کہتے ہیں، لیکن اللہ انسان کو جے نے خود اپنے ہاتھ نال جس بھانڈے کو بنایا ہوئے کو توڑنا کوئی برداشت نہیں کرے گا ہوگا، اس گل کو ساری ایک زبان نے جو محاورہ ہے پتہ نہیں کو سمجھ آوے یا نہ آوے کہ صبح دا گم شدہ شامی واپس آوے تو کوئی کو پھٹا نہیں جاتے ہونا، کیوں گم شدہ نہیں بات بھی گھر دروازہ آ کھڑکا ہے، اے زندگی دا ٹھیک ہے شروع کو لو پھٹا ہاں میں اللہ دا دروازہ چھوڑ چکا ہاں میں تو لے کا لگ بھی آ تیرے، کیوں کہ میں جس تیل تیرے بابے دی خاطر شیطان کو لانتی بنائے اس قسم اٹھائی ہے خواب عزت کا لہم بینہم اجمعین اللہ عبادت منہم المخلصین، خواب عزت کا اللہ میں تو کری عزت بھی قسم ہے میں سارے کو گمراہ کر سکتا، اور تو جینے جو تم کو کر گیا ہے کہ ایک ہی دیکھتے ہیں جو لاد دی چلسی میں پکڑی کے رہا آنڈے وڑا میں والا ماسا رستے جو تھے کہیں کو سجی برے سا کہیں کو کبھی برے سا کہیں کو اگو روکے سا کہیں کو پچھو دنیا والے چھے برے سا میں کو تیری عزت ہی قسم میں چھوڑنا میں کہیں کو کہیں ہاں اللہ عبادہ کا میں تو ہمیں مخلص انجرے تیرے مخلص بندی ہونے دونا میں کو کھلنا بھی کوئی نہیں، اس گلو ہر آس تے امید اللہ نال لے کر جدا بھی کسی چیز دی ضرورت ہوے ڈرک اللہ نال رابطہ رکھیا تھا، ویکھ پیغمبراں دے حال 950 سال تک تبلیغ کیتی حضرت یونس علیہ السلام، لکھے ابو سعد نے کہ تقریبا 83 بندے تک بعد آ کے مسلمان ہوئے، بعد آ کے کم 950 سال دا عرصہ تبلیغ دا یہ نچوڑ نکلیا، لیکن جتنی بھی قوم ٹھکر آئے بھاری بھاری کے دوڑ دوڑ کے قوم کو بھاری کے جیسے آؤ قوم تو سب بول چکے ہو جس اللہ دی عبادت کرنی ہے تو سب کو پہچان نہیں کوئی غلطی لگی ہوئی تو کو مغالتا لگا ہوا ہے، لیکن قوم اگر کیا کہ بس تو چپ کر دے چپ کر اور گل نہ کرے ساڑے نہ تیرا وکھرا دین ہے ساڈا وکھرا دین ہے تو اپنے پیو دادے دے مذہب کو چھوڑی کھڑے اسا تیرے نال ملن واسطے کوئی نہیں، لیکن 950 سال وقت بھی تبلیغ تو بعد نہیں ہے بیان کرے دا رہے منو تے بھاوے نہ منو، میں آیا اس گل ہاں تاکہ ہر تواری آس تو امید اللہ نہ لگے نہ پتر کو چھوڑ دے، اج وی کوئی انسان ہو کے اس گل تو بھاوے لوگ کو آدے نے بابا آدم ساتھ ہی دو جا بابا آدم ہے جی دو اکو دے امت دا سلسلہ جاری ہوگا گیا اوہ مسلمان ہے ہو کے اسلام دا دعوے دار بھی بڑھ کے اس اللہ علیہ اللہ محمد رسول اللہ پڑھ کے بھی ہاتھ کے حد بھی خدا کو چھوڑ کے غیرت کو کھڑا سدے دے نسائی شیطان دے پلے جائے یا نہیں اصل شیطان اپنا وعدہ دے آدھا کھڑا نا فاوی عزت کا لہو بھی یدہ ہو اجمعین اللہ میں کو تیری عزت کی قسم میں نہ کو چھوڑنا کونی ویک لے دیکھا میں انہاں حشر کرے گا کہ اس گلو ہار کو نہ امید ہو بندے لیکن اللہ دی ذات کو نہ امید ہو بندی گنجائش ہوئے قدر کوئی نہیں، حضرت زکریا علیہ السلام کو ہے چپچے سال دے وال ہو گئے داڑھی سفید ہو گئی
اللہ دے کوئی پگ اللہ سے میں تے صحیح دے سر اج شولے کھڑا مرے دی سو کہہ دی کو میرا اللہ لیکن اج دی تک تو ثابت تا کر تے دروازہ کی نہیں میں چھوڑ کے نہیں رکھا ہے اللہ میں تو ایک لال دے جا پتر دے جا اللہ کے نے ہاں نہ نہیں کیتی دے دے ہیں یا نہ دے دے کوئی لیکن ساری زندگی مگدا رہے بوڑھا ہویا کھڑے بوڑھا ہو گئے ہن کمر ٹیڑی ہو گئی اے بیوی بھی بالکل بوڑھی ہو گئی ہے وقت بھی اللہ دے دروازے اللہ تیرے ہاں تک کوئی تھوڑ کوئی نہیں اللہ میں اپنے ثواب وال ویندا تے میرے اندر طاقت بچیاں نے کوئی نہیں میں اپنی بیوی وال ویندا تے ان دے اندر بھی جوانی بچیاں نے کوئی نہیں بچے تا اس وقت ملتے ہو نے جڑا میاں بیوی جوان ہوئے لیکن اللہ جل جلالہ تیری رحمت وال ویندا تے میں کو پتہ لگ ویندے کہ اے وہ حساب تے جڑا ہون والے بھی ہون کر دیندے اگر تو دے میں چا تے سارے اس بڑھائے پہ دی کوئی تھا حجت نہیں بن سکدی اس گل میرا اللہ میں کوئی دادا واسطے پتر نہیں منگیا میں کوئی پیچھے مال سنبھالن واسطے پتر نہ پیا منگدا میں اپنا نام بڑا کرنا واسطے پتر نہ منگدا پیا دنیا پتر منگدی ہے تاکہ سارے جداد دے مالک بنے غیر مال نہ لے بنے دنیا پتر منگدی ہے تاکہ پیو دا نام بلند رہے بنے دنیا پتر منگدی ہے تاکہ محل سارے کام آوے اس دے لیکن اللہ میرے کو محل نہ دی ضرورت نہیں میرے کو دنیا دے جداد دی ضرورت نہیں میرے کو اپنا نام کڈن دی نکھیڑن دی ضرورت نہیں صرف میں منگدا اس گل اللہ تاکہ تیری توحید دا پرچا میں بلند آئے سبحان اللہ اس گل خدا کو اولاد دی مغری چاہیے اس گل اللہ تک ان کو دین دا کام کرنا ایو جے نہ ہوے تو جڑی میرے یہ چیز والا اس گل کو ہر آس تے امید دا مرکز اللہ دی ذات ہونی چاہیے تے جدا بھی ضرورت ہوے کس کو بننا چاہیے اللہ اونچا بولو کس کو اللہ ہاں جتنے بھی پیغمبر ہیں کنے کو مانگے صرف اللہ خود بابا آدم بھی منگدا رہ گئے جدا درخت دا پھل کھا کے اللہ فرمائے ہن میاں بیوی تو میں اتر وجو سب یہ تے ہن تو سو خیر آڑا ہے میرے کلمہ دا سند اگر عمل کرے سو تو فاتی مقام تے دوبارہ آ سکدے ہو ورنہ امید کوئی نہیں تواڈی روندا رہ کے چند کلمے سیکھے تے فاتی اللہ دے اقوال دعا کرو پانا سلامنا انفسنا و ان تم تغفر لنا و ترحمنا لنکونن من الخاسرین اللہ جان سے ظلم کر بیٹھا زیادتی کر بیٹھے ہیں ایسا میاں بیوی اگر تو معاف نہ کرے تو اور معافی والا دروازہ کوئی نہیں ویک تیرا پیو بھی اگر روتا تے ہنج سٹے دا بیٹھے تا اللہ دے کو غیر دا وسیلہ تے واسطہ نہیں دیندا اس گل کو حلالی پوت ہوئے ہو دے جڑے اپنے دین دار پیو دے مذہب دے اوتے چلے باپ آدم بھی سال مارے تے ڈرنگ اللہ کو ماریے تو تو بھی سال مارے تے ڈرنگ دے کو مارے جتنے بھی پیغمبر سارے مخلوق دے دا اللہ دے حق اے بندے دا کیڑا خدا دے تے زبردستی حق ہویا کھڑے اس گل دے جڑی کے امید تے آس کے اللہ اللہ دے نام نال خود حضرت یعقوب علیہ السلام جدا اپنے پوتر یوسف کو محبت تے پیار ہے اس کیا تے سب کے پوتراں دیکھے ہے تو بابے کو سب کو پیار کون ہے میرا سارا بھرا یوسف کیوں نہ ہوئے کوئی ہر بھائی جو کیا کیتا وجہ تو بابے دی جال خالی کیتی وجہ یوسف بھرا تو خالق کی جمان کا ایسا ہے پہے پیار سارے نہ رونے پیو ماں تو اے اولاد پیاری ہوتی جڑے چند ٹکے کما کے گھن آوے اسا سارے دی کام ہی کرے ہیں بکریاں وی چرا کے آندے ہیں گھر کوئی سنبھالا ہوئے حق تے این بڑدا اس تے کو محبت سارے نال زیادتی لانی چاہیدا لیکن سارے بھرا یوسف نال زیادتی نہیں اے سارے بھرا مشورہ کرے دے رہ گئے این کرو یوسف کو تھوڑا سائڈ تے کرو ابے کو تاکہ سارے بابے دی رحمت دے شفقت دے نظر آون پیار محبت دے ساڈے تے آ ونجے ہن وی ہاری تو مشورہ پہ کرے دے پیو پوتر ہن پہ لیکن پیو کو پتہ کوئی تو پوتر کیا سامنے پہ تیار کرے دے اکے دسترخوان دے اوتے کھاون والے ہن اکے پلیٹ دے اوتے باہن والے ہن اکے گھر دے اندر رہن والے ہن پہ
یعقوب پیو ہے پیا نال وہ پتر ہے پیغمبر دی اولاد ہے لیکن پیغمبر دی اولاد کا بھی یہ نظریہ کہ ساڈا ابا پیغمبر کیوں نہیں لیکن غیب دے غیب دے خاصے صرف میرے اللہ کو ہے ساڈے کولو اور کوئی نہیں جان والا تو اکل کا دے نظریہ ہوندا تے کہ یہ منصوبہ تیار کرے دے نہیں ہاں ایک گھر دے وچ تیار ہوندا پر تیار ہونے کے باوجود ہی پیغمبر کو پتا اللہ مسئلہ سمجھ آیا کہ علم غیب خاصا صرف کہتا ہے اللہ تو اگر کوئی عالم الغیب اور ہوگا تو اما عائشہ رضی اللہ عنہ دو کے ظالم قوم دا نہ لیں گے اللہ نے رسول اپنے صحابہ کو پوچھے او میرے سنگیو میرے شاگرد ہو میرے صحابہ میری یہ شد تے سلمہ قوم ہماری نے بکواس کی تے سبیاں کیا خیال ہے تو دا مشورہ کی میری یہ شد بارے اکھا لگے یا رسول اللہ جیرا حلفی گندے و سدے دے ہے اسا آج نہیں تک والے بسترے تے گندی مکھی نہیں دیتی جیرا خدا گندے مکھی کو توڑے بسترے تے نہیں آوالے دا سڑا ایمان ہے کہ اگر عورت گندی ہو رہی لگی نہیں توڑے بسترے دی سیج نہ بڑھتی یہ ظالمہ تو ہوتا لے دے پہن صرف بکواس کرے دے پہن خرافات کرے دے پہن ہو رہے شاہی گالے کوئی نہیں اللہ نے رسول بھی رو دے بدے نہ معائشہ بھی رو دی یہ پہی جب تک اللہ قرآن دیا ایتا نازل کر کے نہیں صفائی جتی اس وقت تک علم دا پتا بھی مسئلہ اللہ سمجھ آیا ہے کہ میرا پیغمبر کیوں نہ ہوئے ساری مخلوق کی جو پوری مخلوق کی جو انسانیت مخلوق دا اعلیٰ مقام ہے کیا اور پوری مخلوق انسانیت وچ پیغمبر دا مقام اعلی ہے پیا ساری پیغمبریاں چوں سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان اعلی ہے پئی اپنی بھاراں تے وی تہمت لگی ہے تے تاں وی پتہ نہیں کیا لگدا جدا اللہ دے رسول کو پتہ نہیں لگدا تے تو آ کے اج بلا پذر جان دے دسا اے مصاحبی تے ایندی اے نہیں اے او بڑی اے یا نہیں بڑی اے تے تو ہی تے رسول اللہ دی اعلان کی اس گلو علم غیب خاصا کہنا ہے جب اللہ نہ ہے تو آسمین بھی کہ دینا نہیں کر رہی اللہ دے حضر یعقوب علیہ السلام دے پوترا آکھ لگے یا رسول اللہ اے کڑیل جوان ہے پے یا رسول اللہ یوسف ایران نال پیار تے محبت کریندا ہے ہمیشہ باپ کو معصوم اولاد جیرے چھوٹے ہومن محبت تے پیار ہوگی بھی قدرت ہوندی لیکن یعقوب پیغمبر تا کچھ اور بھی اپنی یوسف کو سنی بیٹا میرا با میں ویکھے خواب دے عالم وچ سورج بھی چن بھی تے ستارے بھی تے کو سجدہ پے کرے دا حضرت یعقوب علیہ السلام کو جدر پتر یوسف بیان کیتا حضرت یعقوب علیہ السلام سمجھ گئے کہ کوئی جو جی خواب آنے ہوں گے وہ پیغمبر وقت دے بڑھ دے ہوں گے اس وقت حضرت یعقوب علیہ السلام منع کر لیتا او میرا پتر یوسف آج بھی کتا خواب سنائے لیکن کل تو پھر ہم کو خواب نہ بیا سنائے کیونکہ انسان دا دشمن شیطان ہے پیا کہ تھئی ہی نہ ہوئی تو تیرے بھیراں دے دل دے اندر پار چھوڑے تے حسد تے بغض شکار بن ونیا لڑن تو دے ماں باپ آئے ونیا اس گل تاں وی محبت زیادتی ہے پئی جدا اے گل ہوئی حضرت یعقوب علیہ السلام کو دا پتا میرے بعد اگر میرا سن نبوت علی اسی نے یوسف علیہ السلام دے اندر ہے باقی مالی وراثت پہ ہمارا دی ہوندی کوئی نہیں اللہ کے رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا سادہ جتنا مال ہوندے ہو سارا صدقہ ہوندے ہو سارا وراثت پیچھے کوئی نہیں چھوڑے دے ہو دے یہ جڑا گلا ہو گئی ہم پھرا بھی بے دے پائیں تو سادہ آپ بھائی کو با سادہ پھرا یوسف نہ نوڑیا محمدہ کریں دا ہے بلد پیار کریں دا ہے سادہ ابے کو سادہ پھرا یوسف نہ نوڑا لوڑ دے محبت ہے کیوں نہ ہوئے جمان تاسا ہے پہ جوانیاں تا سادہ ہین پیان اینج نہ ہوئے تو اسا یوسف بھی راہ کو ذرا ابے کو جدا کر چھوڑو تاکہ رنگ کا تے شرک تا لیا بابی علیہ نظر ساڑے ہوتے آج جیرے ساریاں گلہ ہو گئی آن اس وقت تو نہ مشورہ کی تادو ان کرو یوسف بھی راہ کو جدا کریے ذرا ابے کو لو جنہیں تو سا جدا کر کے سو ہوا تو ملے ساریاں نظر بابی
ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਬਣਾਏ ਸਨ ਇੱਕ ਮਾਸੂਮ ਲਾਲ ਆਠੀ
یار جوانا کولو اتنا بدے نکا جیا ماسوں بھیڑیا خاص کے گر گیا ہے ساڈے واسطے بڑی کمزوری دی گل ہونی ہے ساڈے واسطے شکار دی گل ہونی اپا میرا پانی کر ای کو ساڈے نال بھیجیا فلما ظاہو بہ اجمعو ای یجالو فی غیاب الجب واو حینا الیہ لتنبئنہم بامرہم ہذا وہم لا یشعرون آخر پیو کوئی گلا دے دے کہ یوسف پیغمبر اجا معصوم پیغمبر جڑا ہوندے بچپن کو اعلی درجے دا ولی ہوندے تے نبوت ہمیشہ 40 سال دے اوتے اللہ رب العزت عطا کرے دا ہوندے معصوم اعلی درجے دا ولی ہوندے پیغمبر بچپن دے اندر وی تا تو یعقوب پیغمبر کو دے کے گلا تے حضرت یعقوب علیہ السلام کہ ٹھیک ہے پتر صاحب وی مت گل منو کسا لے منو پترو گل منو اپنے بھرا یوسف کو لیکن خیار کھائیدہ میں کو ہو تا کوئی خطرہ نہیں نا بھیڑیا دا خطرہ ہے کہ نہیں بھیڑیا میرے یوسف تیرا پائے ونجے تے چیر پھاڑ کے نہ سڑ چھوڑے یوسف کو ونجو میرے پترو وہ ونجو شالا جید جی ہو وہ شالا جید تیر پائے رونے اٹھائی خیر ہو رے شالا تکیا ہوا ماں تو کو نہ لان گیا شالا آباد رہا خیر باپ تو بھائی تو ہم دلے دا کھڑا پیچھو تو بیٹا کہا کہ اگر تھوڑا کر بھی چھوڑے سو سلام بھی کھڑا کرے دے شابہ سو میرے پترو اللہ دے رحمتا ہوں نشالا اللہ دے برکتا ہوں نشالا جتے بھائی لو منو بھائی خیر ہونے تتیا ہم آمان نہ لگ رہے میں بات بھی تو ہم کھڑا دے دا آپ نے یوسف بیراد ضرور خیار پیو دیا دے ایک شبت نہ دے پترا کے دے اللہ رب العزت مسلط سمجھانا حالانکہ یوسف پیغمبر تکتاں دے گزر گئے ہیں یعقوب پیغمبر تک کتنا عرصہ پہلے صدیاں گزر گئے ہیں نا لیکن اللہ رب العزت تو عطا اتنا پسند ہے یہاں تو پورا لوح محفوظ دے قرآن بنا کے اللہ محفوظ چکیتا بعد ساڑے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے تے نازل چکیتا تے اسا تو ساڈیاں قبلہ واسطے ہدایت دا سامان چ بنایا اوے قبلے او نبی دی وقت کیوں نہ ہوے نبی دے پتر وی کیوں نہ ہوے نا نبی دے پتر وی جے کو نبوت ملی ہوے اعلی درجے دا ولی ہوے سکے پیو کو پتر کو جدا پہ کرے لیکن نبی زندہ بیٹھے پتہ نہیں پتہ نہیں کیا لگدا میرے کو گندی کیوں ہوئے خیال کھائے نہ تکل کو اللہ کا دروازہ چھوڑ کے تو سر خیران دے دروازے دے جھک گیا کہے باشا ہو یہ بھیل میں غیب جان دینا اے بھی حاضر حاضر اے بھی مختیار کو لے پر نہیں بلتے مر میں نے خیال کھائے کہے تو میرے سوا عالم اور غیب نہ پر سمجھائے میرے سوا کسی کو مختیار کو نہ پر سمجھائے کسی کو حاضر حاضر نہ پر سمجھائے ساری انسانیت جو مقام پہ ہم رہا تھا ہوں گے میرا پیغمبر تا یقین خود اپنے ہتھاں نال پتر ٹوئی بیٹھا ہے پتر پتر کو ماں بیٹھا دیندا ہے سیدھا بیٹھا ہے دیا تے سیدھے میرے پیغمبر کو پتہ نہیں لگا مت کل کو لکھائے تو نبیاں ولیاں کو مرن تو بعد پتہ لگ دے کوئی نہ کوئی موت دے دے تے آ منے او غیب دے ال جان والا غیب دے مر کھڑا لگاؤ نے ایویں ہے نا تو اگر غیب دے ال پیغمبر جاندا ہوندا تاں اپنے ہتھاں دا پتر کو ٹوئے جدہ ٹور کے گھر گئے نا چلے گئے حضرت یعقوب علیہ السلام میں دیکھا رہے تو روڑی بڑا کافی گزر گئے اجن کا میرے لال واپس نہیں پیاں دے بہو کچھ لکھے مفسرین لیکن اللہ نے قرآن شیر چھاڑ کے نہیں کی تھی مصیبت رستہ دکھایا ہے مسئلہ سمجھائے جدہ یوسف علیہ السلام کو بھی آگے گئے کرنا لے لکھانا لے تا تو کچھ لکھے ہے مزا کا کیتا بیاں ہسے ہے ساڑا ہو بھلا ہے جدنا لبا محبت بڑی پیاری زیادہ کرے نا آج ویک ساڑے نا جگلا جبیا چل دائے بیا باقی بطلہ و عالم اللہ حقیقت کو جان دائے بارن جنتی گزر گیا ہے یقوب پیغمبر
ਵੇਖੇ ਸ਼ਾਹ ਕੋਲ ਬੈਰ ਹਰ ਦੁਨੀਆ ਦੇ ਜਿੰਨੇ ਵੀ ਸ਼ਾਹ ਦੇ ਇਲਾਕੇ ਦੇ ਹਿਰ ਬੱਕਰੀਆਂ ਦੇ ਚਰਾਵਣ ਵਾਲੇ ਸਾਰੇ ਆਪਣੇ ਬੱਕਰੀਆਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਵਾਪਸ ਪਿਆਂਦੇ ਰਹਿ ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਲਾਲ ਜਾਂ ਨਹੀਂ ਪਰ ਲੱਦੇ ਗੱਲ ਕੇ ਖੁਦਾ ਜਾਂ ਵੇਦਾ ਹੀ ਖੜੇ ਹੈ ਲੇਕਿਨ ਕੋਈ ਲਮ ਨਹੀਂ ਯੂਸੁਫ ਦਾ ਉਹਨਾਂ ਦਾ ਕੱਪੜੇ ਉਤਾਰ ਕੇ ਯੂਸੁਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਕੂਹੇ ਚ ਛੱਡ ਛੋੜਾ ਰੋਂਦਾ ਵੀ ਰਹਿ ਗਿਆ ਲੇਕਿਨ ਇਤਨੇ ਸ਼ਬਦਾਂ ਦੇ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤਾਂ ਤੁੜਵਾਉਣ ਨੂੰ ਚਾਹੁੰਦੇ ਹੈ ਲੋਕ ਇੱਥੇ ਮੁਹੱਬਤਾਂ ਪੈ ਕਰੇ ਲਿਆ ਜਦੋਂ ਸ਼ਾਮ ਹੋ ਗਈ ਸੂਰਜ ਢਲ ਗਿਆ ਅੰਧੇਰਾ ਛਾਉਣ ਲੱਗ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਕੋ ਵੇਖਿਆ ਉਸ ਵਕਤ ਆਂਦੇ ਵੀ ਪੈਣ ਦੇ ਨਾਲ ਨਾਲ ਰੋਂਦੇ ਵੀ ਆਂਦੇ ਆ ਵੇਖੇ ਮੈਂ ਜਾ ਮੇਰੇ ਕੋਲ ਸੱਚ ਮੈਂ ਬੋਲੇ